الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نن با منگا رازو وایو با بوکمارک اور کروس ریفرنس سیدا پا بریویس لکچر کے منگا سویلیو ہائپر لنگ. چلو نن برا شو بوکمارک با صرف وایو سیدا نو زبرا شم سباو کم امی سوار با اوپن کما سیدا دامی اوپن کو دن پس بزرا شم ستا انزرد تا انزرد کی فور اگزامپل کتا سو بوکمارک اول غواڑے نو ٹولو نا پیلا بتا سو سو ڈیٹا اولی کئی سیدا ذرا اعظم ما اولی کل ورڈ سیدا بل میں اولی کل ایکسل بل میں اولی کل ایکسس پاور پوائنٹ سیدا ایکسس میں اولی کل نوٹ وان بل سمی اولی کل پینٹ نوٹ پیٹ پبلیشر دا ٹول ماولی کل سیدا دا سنو روم ڈیر وزر آزم دل ما سور کو ہیڈنگ ہیڈنگ ون ہر یو ہیڈنگ کی ما خپل خپل معلومات ولی کل معلومات سر رازی ایگل ٹو آر این ڈی رین بریکٹ سٹارٹ بریکٹ کلوز دا معلومات بس اس سکما کاپی باکم سبکم کاپی رائٹ کلک کاپی سب کم پیسٹ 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 صحیح تھا دیکھیے ویم سے کم پیسٹ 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 اور پیسٹ زو سر اعظم سکوم بک مارکوم مثال زب اس کس دی پسی کر زما میں یو قسمہ تو چی سو کا ایکسل نوٹس راوڑا ہو یا پاور پوائنٹ نو زو پسی دا سی کر زما صحیح دا نو خدا دا چیز پسی مطلب کر زما خو ما تا دا سان سر راوڑی نو منگ بسو کو دا ہیڈنگز با مارکو دا بس سلیکٹ کم دا انزرٹ تبارا شمزو تیم بک مارک تم دا مارک سپن ورڈ پن لکھل ایم شی اور لکھل نہ گواڑ یہ زب اٹول مارک میں کنٹرول سی بک مارک کنٹرول وی مارک ایٹ صحیح ایٹ کا وہ کنٹرول سی بک مارک کنٹرول وی ایٹ ہو گورا کا اسپیس پہ کیوں بھی بن کی یہ صحیح تھا اسپیس پہ کی نہ دے لاؤ لک دا اسپیس بتی سکو لری کو صحیح تھا پس چلو شو اے ایٹ صحیح تھا بل دس ایم کال ہے سلیکٹ یہ کہی او وی لکھے پاور پوائنٹ ٹول بادا سے مار کئی گور دیکھی اسپیس دے کنٹرول سی کنٹرول وی گور کار نکی دلتا برا شدہ بسو کو بیک اسپیس کو ایڈ بے کو کنٹرول سی بک مارک کنٹرول وی ایڈ کنٹرول سی لکھل ایم شی سی دا کنٹرول وی ایڈ کنٹرول سی کنٹرول وی ایڈ اس طرح تو گرزی دل ضرورت نشتا مثال یو کس دتو ایمان تا دا نوٹس پکار دی نو اے سیمپلی دل تا رازا کم نوٹس دے پکار دی پینٹ گو ٹو دا والا نوٹ کا سیشے دے پکار دی نوٹ ون گو ٹو سشے دے پکار دی پبلیشر گو ٹو سشے دے پکار دی نوٹ پیڈ گو ٹو مطلب چی سدا خود پکاری بس دی جی نتا سوئی جی دی سکو لے شی بیا ورت لے شی دا منگ سر دی سشی کار منگ سر دا بک مار کار سی دا آئی ہوپ دا سو پیشی ہوئی سو سی یو ان دی نیکسٹ لیکچر
Allah Hafiz.